شما ہالاں چہ زرمبش بلوچی ءَ گوشدارگ ءَ ات۔ من انگو روچ ءِ ہالاں زہرہ بلوچ۔ درساں پیش سرہالاں دلگوش کن ات۔ دژمن ءَ بلوچ ورنایانی جہد دیستگ، ترس ءِ آماچ انت، ماما قدیر۔ مکران بس ٹرمینل ءَ پولیس چہ بلوچستان ءَ آؤکیں مردماں دلسیاہ کنگ ءُ زر پلگ ءَ انت، آمنہ بلوچ۔ تربت ءَ پاکستانی لشکر ءَ ورنایے آوار جتگ۔ واشک ءَ مردمے لاش دزکپتگ۔ سرجمیں ہالاں چہ حفصہ بلوچ ءَ دلگوش کن ات۔ شال، پہ زور بیگواھیں مردمانی پدجنگ ءَ شدکشی زہرشانی گداناں 5449 روچ سرجم بوتگ۔ آدینگ ءِ روچ ءَ جتائیں بارگاں سیادی داروکیں مردم پہ ہمدردی درشان کنگ ءَ گداناں آتکگ انت۔ بیگواھیں بلوچانی توار وی بی ایم پی ءِ سرکماش ماما قدیر ءَ گوں مردماں تران کرتگ ءُ گوشتگ کہ بلوچ راج نوں شیوار انت، زاگ زاگ ایردستی ءِ باروا سرپد انت۔ ہر کس ءَ چہ واب ءَ سما کرتگ، زور بیگواھی ءِ بگیری ءَ اوگام جنگ ءَ انت اور ایمنی جہد ءِ راہ ءَ وتی ہوناں ریچگ ءَ انت۔ دیم ءَ ہم ہوناں ریچ انت۔ اے رتکگیں ہون زوال نہ بنت ءُ شہیدانی ہون جہد ءَ مہکم کن انت۔ آئی ءَ گوشتگ کہ اے جہد ءِ میان ءَ ہزارانی کچ ءَ بلوچ پسگاں پہ وتی عزیزانی آجوئی ءَ ہون ریتکگ انت۔ اے جہان ءِ تہا اے وڑیں باز کم مردم بنت کہ پہ مردمگری ءَ جہد بہ کن انت ءُ پہ نزوریں راج ءَ توار چست کن انت ءُ اے گرانیں راہ ءَ وتی جان ءِ دیمونی ءَ بدینت۔ ماما قدیر ءَ گوشتگ کہ بلوچ ورنایانی تہا ڈاکٹر، انجینئر، کانود زانت ءُ زندمان ءِ جتائیں بارگ ءَ سیادی داروکیں مردم اے جہد ءَ ہوار انت۔ مئے دژمن ءَ بلوچ ورنا دیستگ انت ءُ ترس ءِ آماچ انت ءُ آیانی لیکہ ءَ ریاست حیران کرتگ۔ ریاستی لشکر ہمک روچ بلوچستان ءَ لشکر کشی ءَ تیز کنگ ءَ انت ءُ اے میان ءَ بلوچستان ءِ جتائیں ہند ءُ دمگ ءَ لشکر کشی برجاہ انت۔ لشکر کشیاں چنچو جنین ءُ زاگ شہید ءُ ٹپی بوتگ انت ءُ ہزارانی کچ ءَ مردم زور بیگواہ انت۔ بلوچ یکجہتی کمیٹی کراچی ءِ سروک آمنہ ءَ وتی شنگ کرتگیں درشانے ءَ گوشتگ کہ مکران بس ٹرمینل ءَ پولیس ءِ ناشرکاری مرچیگیں گپے نہ انت۔ اے پولیس ءِ کوہنیں روشتے ءُ ایشی ءَ نوں ہلاس بوگ لوٹیت۔ مزنیں وہدے بیت کہ پولیس پہ نشہ ءِ پٹ ءُ پول کنگ ءِ نیمون ءَ چہ بلوچستان ءَ آؤکیں مردم، نادراہاں ہوار نودربراں ہم دلسیاہ کنگ ءُ آہانی زراں پلگ ءَ انت۔ اے جیڑہ ءَ دراج کشیں وہدے بیت کہ برجاہ انت۔ نوں پولیس ءَ سیمسر گواز کرتگ ءُ تچکی ءَ دزی کنگ ءَ انت، چہ کس ءَ نہ ترسیت۔ آئی ءَ گوشتگ کہ ما اے جیڑہ ءِ باروا ساری ءَ ہم سرکاری ادارہ سہی کرتگ انت، وہدے کہ 65 سالیں کماش ناکو مراد ءِ ویل بوتگ کہ ناکو پہ وتی چمانی درمان کنگ ءَ آتکگ، آئی ءَ 55 ہزار ءَ گیش زر گون بوتگ، راہ ءَ پولیس ءَ آئی ءِ زر پلتگ انت۔ گڑا بی وائی سی کراچی ءِ کلانہیں ہمبلاں اے جیڑہ ءِ باروا پولیس گس ءَ کیس یادداشت کرتگ ءُ کاروائی بندات کرتگ، گڑا ناکو مراد ءِ زر دیگ بوتگ انت۔ ایش ہم ویل بوتگ، بلے ہمک روچ اے وڑیں باز ویل بوگ ءَ انت۔ ایشاں جست گروک نیست۔ آمنہ ءَ وتی درشان ءِ گڈی ءَ گوشتگ کہ من درستیں تامر کہ آیانی تہا ساپ کنگ بوگ ءَ انت کہ پولیس چوں مردماں ترسینگ ءُ آیانی زراں پلگ ءَ انت، ڈی I جی ساؤتھ اسد رضا ءَ کلوہ ءِ ہواری ءَ داتگ انت ءُ ما ہمے جہد ءَ کنیں کہ زوت ڈی I جی ساؤتھ دیوان بہ کنت ءُ جیڑہ ءَ گیش ءُ گیوار بہ کنت۔ کیچ، دوشی تربت ءَ زورگریں پاکستانی لشکر ءَ بیڑ برتگ ءُ ورناہے آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ احوالکار ءِ ردا زور بیگواہیں ورنا ءِ نام سگیر ءُ سجاد انت کہ میری کلات ءِ جاہمنندے۔ دوشی 12 ءَ زورگریں پاکستانی لشکر ءُ چیریں ادارہانی کارمنداں گس ءَ بیڑ برتگ ءُ گوں آئی ءِ برات قدیر سجاد ءِ ہواری ءَ آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ رندا قدیر آجو بوتگ ءُ سگیر انگت بیگواہ انت۔ کہول ءَ آئی ءِ زور بیگواہی ءِ گپ راست کرتگ ءُ گوشتگ کہ دوئیں برات سیمسر ءَ تیل ءِ باپاری کن انت۔ قدیر آجو بوتگ ءُ سگیر ءِ باروا مارا ہچ وڑیں سرپدی دیگ نہ انت۔ آئی ءَ گوں دمگی واکدار ءَ دزبندی کرتگ پہ سگیر سجاد ءِ آجوئی ءَ گامگیج بزور ایت۔ واشک، چہ پنجگور ءَ آوار جنگ بوتگیں ارسلان ءِ لاش پلتانک ءَ دست کپتگ۔ ارسلان اسلام سئے شمبے ءَ چہ پنجگور ءِ ہند وشبود ءَ سلاہ بندیں مردماں آوار جتگ ءُ گوں وت برتگ ات۔ ارسلان یک در سرکاری وانگجاہے ءَ وانینگ ءَ بوتگ۔ ویل ءِ سوب انگت زانگ نہ بوتگ۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا سر بوت انت۔ پہ گیشتریں ہالاں مئے تنجاہ زرمبش.com ءَ بچار ات۔